حبيبنا حبيبنا الفصال الله الفصال الله على قمر الكمال حبيبنا من سكى رحمن يا رحمن ساعدني يا رحمن اشرح صدري قرآن املأ قلبي قرآن واسقي حياتي قرآن رحمن يا رحمن ساعدني يا رحمن اشرح صدري قرآن املأ قلبي قرآن واسقي حياتي قرآن رحمن يا رحمن ساعدني يا رحمن اشرح صدري قرآن املأ قلبي قرآن واسقي حياتي قرآن رحمن رحمن ساعدني يا رحمن اشرح صدري قرآن املأ قلبي قرآن واسقي حياتي رحمن يا رحمن ساعدني يا رحمن اشرح صدري قرآن املأ قلبي قرآن واسقي حياتي قرآن لله من أول بسم الله للختم وللرضوان رحمن يا رحمن رحمن يا رحمن رحمن يا رحمن رحمن يا رحمن ساعدني يا رحمن اشرح صدري قرآن املأ قلبي قرآن واسقي حياتي قرآن رحمن يا رحمن ساعدني يا رحمن اشرح صدري قرآن املأ قلبي قرآن واسقي حياتي قرآن حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله عليه وسلم حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله عليه وسلم حسبي ربي جل الله ما في قلبي ما شاء الله صدقی میں آتا سارے جہاں کو دین ملا بے دینوں نے کلمہ
پڑھا لا الہ الا اللہ تیرے صدقے میں آقا سارے جہاں کو دین ملا بے دینوں نے کلمہ پڑھا سمت نبی وہ جہل گیا آقا سے اس نے کہا گر ہو نبی بتلاؤ ذرا میری مٹھی میں ہے کیا سمت نبی وہ سمت نبی وہ سمت نبی وہ سمت نبی وہ جہل گیا آقا سے اس نے کہا گر ہو نبی بتلاؤ ذرا میری مٹھی میں ہے کیا سمت نبی وہ جہل گیا آقا سے اس نے کہا گر ہو نبی بتلاؤ ذرا میری آقا کا فرمان ہوا اور فضل رحمان ہوا مٹھی سے پتھر مولا کیا میرے یارو کیا بولا وند سٹون سے لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ لا الہ الا اللہ
الله نور محمد صلى الله لا اپنی بہن سے بول عمر یہ تو بتا کیا کرتی تھی کیا میری یار اپنی بہن سے بول عمر یہ تو بتا کیا کرتی تھی میرے آنے سے پہلے کیا چھپ کے پڑھتی تھی اپنی بہن سے بول عمر یہ تو بتا کیا کرتی تھی میرے آنے سے پہلے کیا چھپ کے پڑھتی تھی بہن نے جب قرآن پڑھا سن کے کلام پاک خدا دل عمر کا بول اٹھا لا الہ الا اللہ لا الہ الا اللہ اچھی آواز سے کہتے سبحان اللہ اس کے ساتھ کہتے سبحان اللہ دل کے ساتھ کہتے سبحان اللہ تو کیا ہوا میرے یارو اپنی بہن سے بول عمر یہ تو بتا کیا کرتی تھی میرے آنے سے پہلے کیا چھپ کے پڑھتی تھی اپنی بہن سے بول عمر یہ تو بتا کیا کرتی تھی میرے آنے سے پہلے کیا چھپ کے پڑھتی تھی بہن نے جب قرآن پڑھا سن کے کلام پاک خدا دل عمر کا بول اٹھا کیا کیا بول اٹھا میرے ساتھ بابا محمد اخلاص کے ساتھ لا الہ الا اللہ together with me one voice لا الہ الا اللہ حسبی ربی جل اللہ ما فی قلبی غیر اللہ نور محمد صلی اللہ لا الہ الا اللہ for the last time together with me with sincerity and with true love for our creator Allah subhanahu wa ta'ala with me together in one voice without any shyness. Now you know many a time, you know when our favorite soccer team or cricket team, whatever it may be, is playing, we'll scream, you know, trying to get them over the finishing line. But whether you lose or win, we don't really gain anything, to be honest. A few mere seconds of enjoyment, buzz, like you know, coke when you open it, the fizz goes up, after a short while it goes down. It's back to normal. Is that what I said? However, when we praise our Creator Allah subhanahu wa ta'ala, the buzz is everlasting. The fizz is lasting forever and ever. The sweetness is beautiful. And what do we gain out of praising our Creator Allah subhanahu wa ta'ala? Beautiful rewards. And Allah subhanahu wa ta'ala has granted us this beautiful opportunity to praise Him. So together with me, young and old, Bismillah. حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله حسبي ربي جل الله ما في قلبي غير الله نور محمد صلى الله لا إله إلا الله لا إله إلا الله لا إله إلا الله محمد